اچو ته دنيا جي پهرين فيمنسٽ شاعر جو نرالي انداز سان اڀياس ڪريون. دوستو هي چينل سبسڪرائيب ڪريو ۽ پوء هي شعر پڙهو. پاڻ ڏانهن ڏوهه ڪرڻ، رڳو پاڻ منجهه ئي ڪوتاهيون تلاش ڪرڻ واري هي ڪيفيت ڏسو، ڀينر، آئون ڀوري، مون سڱ سڃاڻي نه ڪيو. ڏيندا مون ڏير ويا جهڄڻ ۽ جهوري، لڳي جن لوري، ڏونگر سي ڏورينديون. ٿي سگهي ٿو مان پاڻ گهٽ سمجهه واري هيس، ان ڪري جو مان پاڻ کان مٿانهين سان سڱ ڪيو. مون کي اها سمجهه هجڻ گهرجي ها. اهو ئي سبب هو جو منهنجي ڏيرن منهنجي سڱ ڪرڻ کي هڪ ڏوهه برابر سمجهيو ۽ مون کي سموري حياتيء لاء جهڄڻ ۽ جهوريء جي سزا ڏيئي ويا. پوء جن کي اها لوري لڳل هجي، اها ئي سوچ هجي، اهي ڇو ڪونه ڏونگر ڏورين، جابلو پنڌ ڪن.